سے دعا برے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل نبی فی حاضی ساعت و فی کل ساعت من سات اللیل و النہار ولیجن و حافظت قائدم و ناصرم و دلیلم و اعنا حتی تسکنہو و رزقتا و ان و تمتعہو فی حاضی طبیلہ. یا رب محمد و آل محمد و عجل فرج آل محمد. رب صلی علی محمد و آل محمد صلوات مل کے بلند آواز میں. اللہم صلی علی. تکلیف نہ سمجھو تے ایک ایک قدم اگا آوانے ہوتے ربانی انسی شمال. جگہ کافی ساری پہ ہے, ایک قدم اگا ونجو تو تھوڑی مہربانی ہے. بیٹھی جاتے ایک قدم اگے آ جاؤ, مہربانی ہو سی. نعرہ تکبیر اللہ اکبر, نعرہ رسالت یا رسول اللہ صلوات اللہ علیہ وسلم. عبادت عظیم ہے, کوشش کرو ایک صلوات اچھے آواز نہ. ممکن ہوئے تو اس تو اچھے آواز نہ لوئے ایک سلو. بارویں آقا دی آمد اور سلامت دی خاطر کھلے چہرے نال درود بھیجو. اجازت ہے ذکر پاک شروع. کوشش کرو جتنے جمع ایک صلوات با جماعت اچھے آواز نہ آواز بتاؤ. ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین. صلوات و سلام سید الانبیاء والمرسلین. صلوات و وصیہ و وزیرہ و خلیفتہ و وارث علمہ علم الاولین والآخرین. اللهم صل على محمد الذي ردت له شمس مرتين ضربت وليا في يوم الخندق افضل من عبادة سقلائن. نارا حیدری اما بعد فقد قال رسول الله صلى الله عليه واله وسلم. بسم الله الرحمن الرحيم. يا علي انت قسيم النار والجنة. صلوات. نیک تمنا نیک آرزو مالک قبول فرمائے. کوشش تے کرو مت آمین آکھ سکتے ہو. دعا محتاج ہے آمین دی. جتنے بیٹھے ہوتے آمین ضرور آکھو. ایک تے دعا مند جلد قبول ہون دی جگہ مجلے سے آسان. ایک بندہ میرے مولا علی علیہ السلام کو لایا تے آ کے عرض کیتی مولا دعا منگنا تے قبول نہیں ہوندی.
کوئی ایسا عمل لسو کہ میری دعا جلدی قبول. پوچھن والے سوال پوچھ اپنے واسطے, پوچھن والے سوال پوچھا اپنے واسطے. مولا نے جواب دیتا آمن والے ہر مومن واسطے. مولا فرمایا تو چاہنا ہے کہ تیری دعا جلدی قبول ہوئے تے بات اپنے واسطے نہ منگی کر, کہندے واسطے منگا. مولا فرمایا تو میرے بھائی محب واسطے منگسے اور اللہ تیری قبول کرے. سب بیٹھے ماشاء اللہ ڈھیر سارے ہو, مجلس لائیو پہ چلتی. کیا بات ہے بھائی, کیا بات ہے, لائیو مجلس ہے تو ہر جا لائیو ہے. دنیا پہ دے دیے تو کو, ہاں جی دنیا دے دی پئی ہے تو ساں تھوڑے تھوڑے تے اگاں تھیو. بڑے پکے مومن ہو بھائی, اے جگہ تے نہیں آندے. اگاں تھیو اور اگاں تھیو یا تے میں آپ اگاں آوندا. آؤں کچھ نہیں ہوں, آؤں کر مال ایک سلوات با جماعت اچھے آواز نال تھوڑا میرا چند آواز بھی دے میں چاہے. اجازت ہے گفتگو آغاز کو, مولا سلامت رکھے, مولا استاد فرماوے. مسجد کوفہ ممبر اعظم ممبر اتے مولا علی علیہ السلام تشریف فرمائے. حد نگاہ مجمع مولا دی زبان ہے جو ایک جملہ نکلا ہے, سلونی سلونی قبل ان تفقد. ایسے پوری توجہ کی, اور خوش قسمت ہے وہ زبان جڑی مجلس ازاج بلندی. ماشاء اللہ بڑے پڑھے لکھے باب تشریف فرمائے, اللہ درجات بلند کرے علامہ اظہر حسن زیدی آل اللہ مقام دے. وہ حضور اکثر بجالے سے فرمینے ہوندیاں نے کہ آبے زمزم نال دھولیاں ہوندیاں نو زبانہ جڑیاں فضیلت علی اچ بول. رچن مجلس ہی بولنا ہے, اگر سامنے بہ گئے تو پھر زبان ہلاونی مجلس, زبان دے گناہ معاف. مسجد کوفہ ممبر اعظم ممبر اتے مولا علی علیہ السلام تشریف فرمائے. حد نگاہ مجمع مولا دی زبان ہے چک جملہ نکلے, سلونی سلونی قبل ان تفقد. آخر تے کھڑا ہا ایک یہودی جہاں دلی چ آخ ہے علی جتنا علم میں بھی رکھتا, ان دی ایڈی دور دل علی گل میرے مولا نے سن کے دی. بولے کرو ماشاء اللہ ڈھیر سارے بیٹھے ہو, اپنے آپ کو تھوڑا نہیں سمجھنا, مجلس یزائے ملائکہ بھی شامل ہے. ایڈی دور میرے مولا نے سن گئی دلیل لے ہونا چاہتا, میں نہیں جانتا میرے مولا کو کوئی کتھاں منیند ہے. سوار صاحب لیکن دلیل لے ہونا چاہتا, ایڈی دور میرے مولا نے سنی کی میں مچھلی دا پھیپھڑا نہیں ہوندا, آواز جڑی ہوندی ہے نا اے پھیپھڑے دے زور تے ہوندی, پھیپھڑا کام کرے سی آواز باہر سی کہ مچھلی تو ہوں ہی نہیں. مانے جو کتنے بولے سن دریائے دجلے بغیر پھیپھڑے دے مچھلی دی آواز سننا لا علی. مہربانی جی سلامت رہو. قبلہ ہوں آواز سن کے دی تے جے کو اللہ روح پھیپھڑے لیتے ہیں, مولا نے حد دا اشارہ کیتے, توجہ پوری رکھنی, حد دا اشارہ کیتے میرے قریب پورے مجمع پیچھا ڈٹھا ہے رب جانے علی کہندے نال مخاطب ہے, جو دی ڈٹھا بھی سارے میرے والے پاس پہ ڈیتے وہ نال والے بندے دا مونڈا سکے علی تیرے نال تا نہیں کہنا وہ مونڈا ہلایا انہیں نہ ہی نابغا, نابغا بھی صحابی علی تری دعا دا صدقہ. زوار صاحب ملک دے کہیں کونے چ میں سطر پڑھیے ماتمی خاموش نہیں ڈٹھا ہی سطر تے, سطر ہی ایڈی سونی ہے. ہاں ٹھر ویسا جنا تیسری دفعہ یہودی نے صحابی علی نابغا دا مونڈا ہلا کے آکھا علی تیرے نال تا نہیں,
وہ مسکرا کے پیا دے دل چ گل تے کیتی ہے جے میں کیا کہنے سے دے تو دے سلامات رہو آبائی رہو پرے بولن دے کیا کہنے دل چ گل تے کیتی ہے یا میں واکھے مہربانی واکھے اے دلاں دی بھی سن دین توجہ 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 اسا کہ دلاں دی بھی سن دین اسا کہ جی آ حسن دا بابا علی ٹردا ہویا سامنے آ کھڑے اک وا دن عدل علی مولا فرمایا اگر تو اپنے دعوے تے قائم ہے تے گل کھلے دے ہیں پشتا گئے ہیں تو علی معاف کرے ہو سکے جتھوں تک دعوے کی گل ہے تو میں قائم ہوں مولا فرمائے مجمع والے پاس منہ کر کے اعلان کر تیں آکھیا کیا ہے توجہ پوری بلند آواز نال یہودی پیا دے علی جتنا علم میں بھی رکھ دوں مولا فرمائے امتحان گھنا یا چھوڑ دے ہو سکے جی کھنو نہایت ہی نیڑے آ گیا جو بلے دے کھنو مولا نے ہاتھ ودھایا قبلہ دعا شامل کرنی ہاتھ ودھایا گیا تے ہاتھ کھلا واپس آیا تھے ہاتھ بند مولا فرمائے دس میرے ہاتھ چ کیا آدھے تسا ہاتھ ودھایا فلاں پہاڑ دی چوٹی تو تسا کنڈا چایا اور تہاڈے ہاتھ چ ہاتھ کھولو مولا نے ہاتھ کھولا تے وچ انڈا پریشان ہو گئے پریشان نہیں ہو وچ انڈا بلند آواز نال ادا اعلان کرو تہاڈا اور میرا علم برابر ہے علی فرمائے بجھا صحیح ہے ہاتھ بھی ہو پہاڑ بھی ہو چوٹی بھی ہو انڈا بھی ہو یہ بھی میرے ہاتھ ہے بجھا تیں ٹھیک مگر علم برابر میں لطف گنو تے پھر میں جملہ اگلا بجھا تیں صحیح ہے فردن فردن میں سارے کو پیا دیتا ہوں مجلے سے جی بندہ بولیں دا سونا لگ دے بجھا تیں صحیح ہے ہاتھ بھی ہو پہاڑ بھی ہو چوٹی بھی ہو انڈا بھی ہو یہ بھی میرے ہاتھ ہے تیں صحیح بچے انڈا ہی ہو چایا بھی اتھوں گے مگر علم برابر نہیں سارا مجمع پریشان بلند آواز نہ لا دے مولا یہ کیویں ہو سکتا ہے ہاتھ بھی وہ بجھا میں صحیح ہے علم برابر کیویں نہیں میں رکتا گیا چاچا جی بھائی یہ جملے سارے رلو میرے رلو میں تو جملہ آکھاں تے مولا فرمائے میری ماں نے میرا نام حیدر رکھا ہے علم برابر تھی سی تا جتھوں میں علی انڈا چایا ہے تو اتھائی رکھ میتھوں نہیں تھیندا مولا فرمائے مجمع والے پاس منہ کر کے اعلان کر سات دفعہ دا میں نجف اشرف دا زوار ہاں اور دعا پیا کریں نا جڑا ہاتھ بلند تھی سی وہ جلدی مولا دی ذریعے نال محسوس دعا بھی ہاتھ دیئے فضائل دا جملہ بھی زوار صاحب ہاتھ دے تے ہن میں جملہ آکھواں تے وقت دے دا ہاتھ کہندے کہندے بلند تھی آکھاں جملہ مولا فرمائے مجمع والے پاسے منہ کر کے اعلان کر جتھوں تائیں تیڈا علم وین دے اتھوں تائیں تا علی تا ہاتھ وین دے جتھوں تک تیڈا علم وین دے اتھوں تائیں تا علی دا ہاتھ وین دے جیڑا ہاں جی ہاں توجہ تو یاد رکھا ہے مولا فرمایا جتھوں تک تیڈا علم اتھوں تائیں تا علی دا ہاتھ تے جیڑا جیڑا وی علی دے لڑ لگے او تر گئے جے علی کو چھوڑے او مر گئے جیندا اے تے مر گئے توجہ توجہ جیندا اے ہی وی تے مر گئے اور یاد رکھے اے تے مولا ہیں تے جے مولا کو ایتھوں منے تے وقت جے علی کو منے تے علی دی منس پھر اون جیویں آکھے اویں تھے مہربانی مہربانی جڑی شامل ہو مہربانی تہاڈی پھر اون جیویں آکھے اویں
تھائے میں سامے تمار علی دے نوکر ہے بندیاں دی خواہش ہے اساں علی کو ملوں تے علی یادن میں سب کو ملاں ہاں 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 مولا فرمائیں میں سم کو مل کیوں اتنی حد تک اتنا عشق کریندا ہے اتنی مودت کریندا ہے اتنی مودت کریندا ہے جو علی جیسا عادل امام میں سم کو ملا علی فرمائیں میں سم کو ملا ایک اشارہ ہے بندے دی زبان اتے چھالا ہوئے نا تے بندہ سوکھا نہیں بھولے گا کیویں گل ہے یہ ایک علیحدہ گل ہے بندے دی زبان ٹھیک ہووے تے وہ نہیں بھولے گا تے توجہ بندے زبان تے چھالا ہووے تے بندہ سوکھا نہیں بھولے گا فضائل اللہ آخری جملہ کتنے شامل ہو سو میں نہیں جاندا لیکن لفظ آکھواں بھائی جان بندے دی زبان تے چھالا ہووے بندہ سوکھا نہیں بھولے گا کیا کہنے ہوں دے عشق دے جڑا کٹی ہوئی زبان نہ لا دے علی کٹی ہوئی زبان نال کٹی ہوئی زبان نال بھی یاد ہے علی حق اور چس بھی یہ ہے آؤ کے بلا مولا سلامت رکھے کھل کے باؤ چس بھی یہ ہے علی کو منو پھر علی دی منو توجہ پوری رکھو مجلے سے ازا عام نے صفی ازا جتھا بیٹھے ہو تو سانی میں بیٹھے صرف 14 مہمان ہیں مجلے سے پھر اسے میں دہرنا جو ملا پیاد ہاں ہاں اے تک پھوڑی وچھ دی نہیں جیتے سائی نام ہے توجہ پوری رکھنی ہے مجلے سے ہاں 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 میں دعا پیا کرتا مولا بانیان نو وسیع رزق عطا فرمائے میرے برادر محترم مولا دے بڑے اچھے مدعا خان بھائی خیرات صاحب دا حکم ہے بٹی صاحب دا تے حاضری ضروری ہے توجہ پوری رکھنی اے تک وچھ نہیں سکدی پھوڑی دب جب تک بقیہ چھوڑ کے تی محمد دی نہ آوے وارث آنن تو پھوڑی وچھ دی تہاڈا تو پن دی نہیں ہاں سفر ہی نہیں مجلے سے او مہمان جنہاں شام ابتدائے مجلے سے دل میں رہے مظلوم دے ہوں سونے بچڑے دا ایک وین سنا وا جن دی لاش تے حسین اوکھا ہے اللہ توری ہائے کبھی اللہ توری ہائے کبھی سونا پتر ہی حسین دا علی اکبر عزاداریں ہی ہائے کرنی ابتدا تاں پہ پڑھدا متاں کہ مومن دی ہائے نکلان دی ہو کیونکہ ہر مجلس وچ پڑھنا من ہے نہ پڑھو شہزادے علی اکبر کیوں متاں کہ مومن دی ہائے نہ نکلے آ باندھی او ماں جڑی اوکھا پلیندی ہاں ہے بلند کرو چاہ سونا پتر حسین دا اتنا سونا ہا اتنا پیارا ہا جتنا پیارا ہا اتنا اوکھا لتھا جتنا اوکھا لتھا ہے اتنا بڑھڑا پی اوکھا چاہوں عزاداری ہے کر سکدے بھائی مدحا کے آدا جواب دے میری تید مک مولا تو رہا ہے مولا تو رہا سکو آج بھی چند مقامات ایسے ہیں جتنا چند رکھان دا پڑھنا منے آج بھی نجف اشرف مولا علی علیہ السلام دی ذری ہے جڑا بڑا بہادر کوئی نہ ہے کرے گلے ہی نہیں جڑے بزرگ بیٹھے جڑے ماں دی جھولی چ مجرے سن لگے تو انی تے ہے بلند ہونی چاہیے مولا علی علیہ السلام فرمائیں دن میری ذری اوتے ہر شے پڑھو میری دھی دی قید نہ پڑھو بلاؤں نے بزرگ سونی درد نال ہے چکی تھی جی بھائی جان بسم اللہ مولا اثر دیکھ نے میرا ویر میں نام کا نام مولا ہے قبول فرماؤں نے میں بسم اللہ ترا مولا فرمائیں دن ہر شے پڑھو میری دھی دی قید ہے سکھی نکلا سی آنسو نہیں پی آنسو بھی آسی جناک تلے رومال ہو سی
ہے تے ضرور آس ہر شے پڑھو میری دیہ دی کہہ دوجا مقام کربلا مولا سخی ابوالفضل العباس قد سارا کل وڈے قبر سارا کل چھوٹ ایڈا زخمی ہا ملبرین دا چل ہائے ہائے مسجد کے نو لکھ مارے عباس رومن والے عزدارو عباس فرمیدن میری ذریع ہوتے ہر شے پڑھو ایک معصومہ دیتا سنا پڑھو تریجا مقام بھی کربلا مولا اکبر دا تسات زخمی بابا جنہ زخمان دے بچ زخم ہے ایڈا زخمی ہوا ایک جملہ کھا کربلا دے میدان اچ اونی حسین کو مارے جائیں کہ نہیں کہیں کو نہیں مارے شیخ مادی ڈھیر محرم پڑھے تیرے بچے جان شاہ دل اکبر نہ پڑھو خری محرم بھائی مگر ذریعہ حسین اڑے آ کے پڑھا سا چند مومنین اصرار کیتا بھی پڑھو شہزادے علی اکبر بار بار اسرار تے شروع کی تس بہت سونا پتر حسین دا مولا نے بچڑے نو چڑھے درد نال ہے پہ کر دے بھائی جا مولا تیری ہے قبول کرے بیٹھے تو سارے رون واسطے ہو رہے اچھا بابا اچھا سونا پتر ہی مظلوم چڑھایا میدان آیا حسین برچی ماری یار چند بنے ہے کیتی اس لفظ حسین برچی ماری ہے خدا ہم دوڑ دا ہے مونڈو علا کیا دے بس کر حسین دی ذری چکون دا بلا ہونے جی بزرگو کرتا نا راضی ہیں بس کر میں بسم اللہ کرنا بس کر بسم اللہ حسین دی ذری چکون بہر آگے مجلس چھوڑی گر گیا اکھ لگی بوئے تے بین ہے ہائیو میرا ڈاڑی لنگ باہر ہے نظر کچھ نہیں آیا وت اک لگی وت بہن ہے ہائے میرا جوان بہر نظر کچھ نہیں آیا بے پس منہ کر کے دے کون ہو نہیں جاندا تہاڈے چ کتنے ہائے کرے سی لفظ بموک ہے بہن ہے شیخ میں حسین دی زخمی میں خود ٹر کے آیا بی بی کی میں فرمایا اج دے بعد میرے حسین دی قبر تے اکبر نہ غلط پڑھے کون تورے چوہائے کرے سی پر میں تو صحیح پڑھے مگر پڑھ کے ٹر رہے نو ہیں بین بھی راہ اکبر دے گلے سے بھائی بھائی بیٹھے پوچھ دے بیٹھے نہیں میں لگی ہے جی میں شیخ پڑھ کے گیا تھوڑی جی مدد کرے جی آواز بدھاؤ میں ایک بین کلا جڑے ہائے پہ کرے اندیا جڑے روندے پہ ہی میں لگی ہے جی میں شیخ پڑھ کے گیا میں تورے ہوتے ایک سوال کر کے ایک بین ہی تھیں کرن لگا راضی را صبحی دا حکم آئی تے حاضر انتہائی ضروری آئی ڈھیر سارے مقامات تے آج نوکریاں نمنیاں لیکن بھائی آئی دین آئی تے حاضری ضروری چھولی پہ علاوہ میں ایک سوال کر کے تے دو بین کرنا چاہنا میرا سارے آتے سوال ہے ڈھیر سارے بیٹھے فردن جواب جیڑا سن کے برداشت نہیں کرے دا وہ کربلا کڈھی کی میں اسے عزادار ہے کر سکتے ہیں عزادار میں نوکر ہوں اللہ تری ہے نوکر بزرگو نوکر کربلا ہوں کڈھی کی میں اسی ڈا محرم تسا حسین ہائے مسد کے ہو ترے دیاں دا تسا اکبر دا بابا رو رو کے کھڑا دے عباس گھوڑا کھولا میں ہوں کٹورا جنے بعد میں ٹور نہ سکسا لفظوں نے روڑ واسطے عباس گھوڑا کھولے اپنے آپ کو ادے تیری شجاعت دا کیڑا فائدہ تو بھی جی نہ ہو میں اکبر موت علی باز عباس دا ہاتھ واگچ مظلوم دا ہاتھ رقابچ کران جی پہلا بین پھیلا با چھولی اتنی حاضری قبول کرے سو ہمیشہ چاچا جی دستوری ہے ہی میں بڑھڑے پیو دا سہارا ہون دے جوان پتر ہی میں گال ہے ہمیشہ کنی منجنا ہوئے کنی بانا ہوئے پتر بلہن دے پیو آسرا دیں دے سہارا دیں دے سواری تے بھی لیں دے ہی ولا لہیں دے ہی ایمیں گال مگر وکھرا پیارے حسین اکبر دا محرم ایک بڑھڑا پیوے جڑا گھوڑے دی رکاب میں چھات رکھے کرے
حسرت نال پہلا بینڈ پہ حسرت نال پتر دا چہرہ دیکھے میرے مولا نے بزرگاں دے ایک لفظ یاد آ کے پڑھ دینا پتر دا منہ دیکھ کے یاد ہے قسمت دی گل ہے تیرے بچڑے ہوئے نا بزرگاں دردا نال ہے کیتی میں اچھا اچھا نوکر میں چاہ کے کھڑا اگر رن ہے میرے مولا حسرت نال اکبر دا منہ دیکھا ہے رن حسین فرمائے چڑھا میرا لازم دا مہمان بچڑا بلا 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 بڑی قبولیت بسم اللہ بزرگو میں نوکر دو جوین چڑھا بڑھڑا بابا چڑھاڑا صدقے ہے کرن والے صدقے جڑا اکبر نو نہیں روندا ہوندا نصیب پڑے تری جوین چڑھا میرا لازم مہمان بچڑا میں نوکر رومن والے عزادارو اچھا بابا میں نوکر چڑھا میرا تسا بچڑا اکبر دے بابا تیرے سامنے رقاب وچ پیر کیویں پاوا سیدا دے اکبر بن کے نہیں اج لالا بن کے چڑھا چڑھا سبر دی حد مک گئی ماواں دے دل اسا چڑھاؤں بہناں دے دل اسا چڑھاؤں او ماتمی او ٹریاں تے ساریاں مگر سارا تو پہلے رکھا وچ اک میں دی اللہ تھوڑی اجے چڑھا بسم اللہ نوکرا بابا میں نوکرا بھلا اچھا اچھا بزرگو میں نوکرا جڑی اج چڑھا نہ میرے پیک رہ گئے نہ میرے ساور رہ گئے تسا ہے کیتی ہے کوئی بی بی ہے جڑی ہاتھ پہ چمدی ہے کوئی بی بی ہے جڑی محمد سمجھ کے سینہ پہ چمدی ہے چون سالہ دی بہن نڑی آئی اکبرا میں بھی ملن آئی اکبرا دے آنکھیں تا تلے لہے آوا آواز یہ نال ہمیں ویرن جو لہے پیو بابا مر ویسی سیدہ دے مل سکی میں آدھی ملنا تلا سجا پہ رکھا بے چکڑ میں تیرے پیران دیا تلیاں چمدیاں اکبرا دے میں تلے لانا میری داری چوم میرا سینہ چوم آدھی اکبر سینہ اونا چوم ہے یہ نشاہ میں چوم اللہ اونا اکبر پیر چوم میں شام اللہ مرحبا اچھا بابا میں نوکرا بسم اللہ جڑا اکبر نو نہیں رو سکدا دا نصیب اکبرا میں شام سوڑا ہے ارمن والے آزادار مگے میرے سجی پڑھائی سید نڑیا کھڑا اکبر گھوڑا ٹھور میں جان غریبا اکبر کلا نہیں آلیا جی بہن میرے نال قبلہ میرے والے پاس دیکھنے مسائل دا سب تو اوکھا اشارہ جڑا ہن پیا کرے نا امام دا حکم مل کے اکبر گھوڑا ٹورے گھوڑا کلا نے ٹورا بڑھڑا پیو نال ڈر گیا اکبر دا گھوڑا تیز ہے حسین والے قدم چین اکبر دا گھوڑا بھی تیز ہے غریب مٹی تے جان پی آیا غازی ہاتھ جوڑ کے آدے کیوں ٹر دے پتر دی بڑے اوکھے بین جنا دے نیڑے آویاں رمن والے زدار اکبر دا گھوڑا میدان سونا بدا لڑدا چند ظالم سامنے ہیں اگر سارے شامل ہو تا اکبر دا لانا سونا وا اگر سارے شامل ہو چند ظالم سامنے ہیں اکبر تو جنگ ودا کرنے خیمہ دی حالت دیکھ او ماتمی اکبر مل کے دیتھے ظالم برچھی ماری ہے برچھی دا لگنا حاضین چھڑ گئی آدھے بابا میرا آخری سلام ہویا اجڑے ہے کر سکتے جتنے جوان و منت بیا کرے نا جتنے
نے جوانا ہاتھ جوڑ کے بھی آدھا کہیں بزرگ نال مزاق نہ کی دیگر کہیں بزرگ نال ہسے نگر نو لکھ دا میدان آئے کہ بڑھڑا پیوا کہیں ولے سزو ویندا کہیں ولے کھبے ویندا رو رو کے آدھا کہیں نٹھا ہوئے ہو میرے اکبر شرم نہ کرو شرم نہ کرو زندگی دا کوئی پتہ نہیں ہے جڑے ہے پہ کر دے رون والے اللہ دار اوکھا ہے قبلہ ایک بہن ہے جندے واسطے میں اتنی محنت کرایا تھوڑی مدد فرمائے ایک بہن ہے جندے واسطے محنت کرایا اوکھا ہے آ کے بچڑے نو چاہے خیمے گھنے ساریاں آئیں ماں نہیں آئی ناراض ہے بولو نہیں رہا نہیں لبدا آدھی فضا سہارا دے میری دید مگ گئی ماں آئیے میں ایک منظر بنا بنے اے اکبر دی لاش اے پھوپیاں بیٹھی ہیں ماں آئیے آلیا گل لگ کے آدھی بھر گئی بلے نہیں ہاں اکبر جواب نہیں دے آدھی اجازت دے میں آپ بلے نہیں ہاں او ماتمی او ماں بہ گئی ہے برچی علی ہاتھ بوسا دے کے ابھی سہری لال ستا بن را لیندا کیوں نہ کرا نہ کرا نہ کرا ہے او سہری لال ستا بن را لیندا کیوں نہ کہ جوانی ہے لٹی جڑے ماتمی میرے والے پاسے دکھا جتنے بزرگ تیرے سوال کرے جواب دے بھائی پھرا دی شادی ہوئے ہر کوئی خوش ہوتا ہے مگر بھیڑ وکری خوش ہوتی ہے ہر کے کو نیندر آوے نہیں ہے بھیڑ کو نیندر نہیں آتی ہے سہیلیاں کو جگا کے آتی ہے جاگ میری پھرا دی مہندی دا ٹائم ہو گئی ہے ماتمیوں مائیوں جیاں بھیڑ کی تے بھیڑ مٹی تے جھڑ پئی ہے آدھی اکبر آنکھ کھول اکیدی سکنا سے جو بنائی او کیوں پسند خواہ